پسنی پولیس چوروں کو قابو کرنے میں مکمل طور پر ناکام۔ چوروں نے ایک ہی رات میں تین دکانوں کے تالے توڑ کر ان میں موجود نقدی اور اشیاء سمیت وارڈ نمبر 7 میں گھر سے موٹر سائیکل بھی چوری کر لی۔ دکانداروں اور عوامی حلقوں میں تشویش کی لہر۔ واضح رہے کہ چوری کی وارداتوں میں پچھلے 1 سے 1.5 ماہ کے دوران اضافہ دیکھنے کو مل رہی ہے۔ اس متعلق متاثرہ دکانداروں نے گوادر سٹی نیوز پسنی کے نمائندہ سخی کریم سے گفتگو کرتے ہوئے کہا۔ دوشی آتا دز نا، اے سجگیں مئے شٹر پروشتگیں۔ ما شاکر شپ 12 بجا دے نندوک بوتگیں۔ 12 چہ گڈ آتکا۔ اے شٹر پروشتگیں، آ زبیر سائیکل جاگہ پروشتگیں، موٹر سائیکل شر کنا۔ آ رشکا والا رشکا بڑا آئی کبل برتگنتے۔ مئے پٹی مٹی لہتیں برتگیں، پٹی نے۔ شر پٹی، قیمتی پٹی ہے۔ اے بھی برتگنتے۔ اے دزی نہ بوتا، اے پورا آپریشن ہی بوتا۔ شمارا وت معلوم ہے، پورے بازار سے چار دکان، سئے دکان مئے ریزگا جتگی۔ نپری کم، یکیش 50، یکیش 60، اک اک مردم بھرتی کنا، انگا پولیس نہیں۔ ما وہ نظر چھ نمونی کم تو کم 15,000 کا نقصان تو۔ میں ما صبح سرا مارا کہ حال کہ دکان تھی جنگ بوتا۔ ما وت کا دکان چارے شٹر لڑتا، شٹر پٹی جنت کشتا، مارا تقریباً شیرا چینی وغیرہ چہ سامان لہتیں گون بوتا۔ اور ایشی پچ کتا، تو کا شتگ ما چارتا بھی دکل کشتا، دکل تو کا پیسہ میسہ ہرچی مان بوتگا، جیسا کہ مچو ایر کنے، آ برتگنتے، کاپی مطلب شنگ و شانگاں کپتگاں، تو کا مطلب مزہ سر ایشی ہوتی کاروائی کتا، مطلب ما حیران کہ پولیس کو جیں، پولیس نے بچنے برزا، برزا کے دروازے است چھتا لگے تا نا، آ دروازے بھی پچ کتا شتگاں، نو بر چکا مردم بوتن، خدا عالم، نو مانا ما پولیس سر ساری ہمیں دکان چ جنگ بوتگاں۔ ما رپورٹ داتا، مردم گرائینتگاں، آ پدا ہفتگے بعد یلہ انو پدا مئے چکا نقدی پیسہ برتگاں و سامانانی اندازہ جنگ بو بلائیں دکانے۔ نو ما نزانے چون بکنے، ملک توکا ما ڈی I جی مکران گوں ما اپیل کنے کہ ادا شریں یک مطلب وتی سیکورٹی شریں سسٹم بی، انتظامیہ وتی شر بکن، پولیسانی تعداد بہ بڑھائینی دا۔ دا ما دا تکلیف ہے نا، ما ادا مردم سہولت، مطلب ہچ وڑا مردم ہستیں چی توکا نیا، مطلب سیف نیا۔ لوگ آئیں توکا موٹر سائیکل سیف نیا، موبائل سیف نیا، مردم وپسگا مطلب وتی لوگا محفوظ نہ۔ اے یکدم شہر و برباد کتا شیں ہلداتا۔ ما اور مردمانی گاراں، بیٹری گاراں، مسیتانی بیٹری گاراں، مسیتانی سولر برتگاں۔ اے چی بکا مردم ملک توکا نو؟ وجہ کہ ایشیں کہ گولی کا پوسے منشیات ہے نا۔ منشیات کہ عام بھی ظاہر ہے، منشیات عادی مردم دگہ چے کن، آ دگہ روزگار کت نہ کس نداریتے، آ دگہ کنچی شمے سریا برتگاں، مئے لوگ دکان دیمے ہستیں، دا چیر بوتگاں، ہمے راڈ نے تالہ جنا، اے راڈ دو چکر سے چکر اشاں برتگاں۔ نو ما نزانے بکنے چو، اے سجے ملوث نا توکا نا، اے بلائیں گینگ ہے، بلائیں مافیا ہے، مطلب مارا، ما سیکورٹی رسگا نہیں، ما محفوظ نہیں، پولیس ترگا ہے، ما محفوظ نہیں۔